خب از سرنوشت این آقا چه خبر؟ راهشون روشنه. بچه هاشو خانومش دوستش دارن. آدم جالبیه هوا جون. آره جالبه که تو 40 سالگی یه جوری باشه غیر از بقیه. تو 20 سالگی که همه شاعرن. همه چدن میره زخنه تنه باز میدی تی جایه اوچوم سیایه اوچوم گیرایه اوچوم تایه میچوم اپایه همه چدن میره زخنه تنه باز میدی تی جایه اوچوم سیایه اوچوم گیرایه اوچوم تایم میچوم اپایه همه چدنه میره زخنه دنه باز میدی تی جایه اوچوم سیایه اوچوم گیرایه اوچوم تایم میچوم اپایه همه چدنه میره زخنه دنه باز میدی تی جایه همه چدنه میره زخنه دنه باز میدی تی جایه خودت درست کردی؟ بله حاصل سالها تجربه در هنر پنیرسازی. یعنی چی؟ برای رفع دلتنگی گفتم اگه وقت دلتون برای پاریس تنگ شد شاید خیلی خوب درست کردی. جدا از بوش میفهمم. ازت معذرت میخوام. یه اصطلاحی تو خونه ما هست که میگه طرف شیرین عقله. بله میدونم. خوب که همه چیز هم میدونی.